السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 23 جمادی الثانی 1444 بمطابق 16 جنوری 2023۔ اے مروچی دوا و درمان ءِ قسط نمبر 5، فالج و راشہ و ہمے چیزانی بارہ ایں۔ تو درستاں چہ ساری اے چیزا بسمجھت کہ زیادہ مردماں را ہمے جو فالج ایں، اے سردیں آپ ءِ تہ ءَ جان شودگ ءِ وجہ چی بھی گیت۔ تو کدی بھی اے غلطی ءَ اے زمستان ءَ خاص کر مردم مکن کہ گوشی ما سردیں آپ ءَ جان شودیں۔ زی یک ویڈیو چکرگا یکی تپرے گونی شو آپارا برے بچینی کو تو مطلب اشیں کہ ٹکی تی آپارا وتی واسطہ جاگہ کو تو دوری کو آپے توکا بزاں منی ویڈیو بہ بنی۔ اگر اللہ مکنا، خدا مکنات، تری آپے توکا فالج بگی، تی ویڈیو چے دردے دوائے؟ تو یعنی عقل مندیں مردم سک شر ایں۔ بعض مردم اے وڑیں نا واہ واہ کما نا، مزانا کہ تو غلطیں کار کنے، اے غلط ہے نا، وتی سرا ظلم، اے جسم اللہ ترا داتا، اشی جست بھی مردم آرا۔ سمجھتے نا، پہ ویڈیو واسطہ کہ بزاں من ٹک ٹاکر ہوں، برے منی شو بھی بھی، اے وڑ ونہ۔ تو سردیں آپ ءِ تہا دور کنگ، اوشناک کنگ، حتیٰ کہ سردیں آپ ءِ ورگ، یکدم سرداں، زمستانی روچیں، آپ سرداں، سرا درد دیگایاں، اے بھی فالج تک خطرہ ایں۔ تو اللہ مکنا کسی ءَ کہ اگر سردیں آپ ءِ وجہ چی فالج گے، گڑا زہریں بادام ءِ تیل بوارت اور وتی بدن ءَ مالش بکنائینی، یعنی فوری طور پر اگر بکن، انشاءاللہ جلدی کنٹرول بی۔ و سیاہیں پلپل ءِ ساہگ و زیتون ءِ تہا جوش دیگ، زیتون ءِ تیل ءِ تہا۔ سیاہیں پلپل ءِ ساہگ و پدا زیتون ءِ تیل ءِ تہا جوش دیگ بہ بیت، اے بھی پہ بادی، ہمے وڑیں فالجی، ہمے جو دست و پاد مردم ءِ کار نہ کناں، ہمے وڑیں چیزانی واسطہ سک شر ایں۔ باز گونڈو ہستیں گندے کساناں چو گردن نداراں، چو دست و پاد اش سست و مچیناں، تو اے وڑینانی واسطہ بھی سیاہیں پلپل ءَ بسا، زیتون ءِ تیل ءِ تہا کمو جوشی دے، پدا ہمشی ءَ را مالش کن۔ سک فائدہ داں۔ اور اسپیتیں پلپل گوں آپا ورگ پہ فالجا بھی فائدہ مند ایں۔ اسپیتیں پلپل کیتیں ہما ایشرا مطلب شیں گوں آپے گوں ورگ، اے بھی فالج بیماری واسطہ فائدہ مند ایں۔ گنجے کالگے ورگ و چٹگ۔ ہمینچو کہ مردم وارت کت بکن ہمینچو، یعنی لازم گنجے کالگ و ایشی چٹگ مردمارا بی۔ بازیں حکیمانی رائے ہمیشیں کہ فالج واسطہ ہاں علاج کتا بہترین فائدہ ایشی درتکا۔ گنج کہ ہنزلی گوشاں چو کٹگ کے وڑینی بلے جنگل ءَ رودی سک زہریں۔ سیاہیں زیرگے ورگ گوں بینگا، سیاہیں زیرگ گوں بینگا ورگ، اے بھی بازیں حکیمانی تجربہ ایں کہ فالج واسطہ سک شر ایں۔ ہمینچو محلہ مطلب مردم اے چیزاں کہ زانت، شروعات ءَ شتر فائدہ دنت، ٹیم کہ گوزی گڑا پدا مشکل ءَ گڑا بی۔ اور خاص کر اللہ مکنا گونڈیں چکارا فالج بو، آ جلدی وش بی، چہ عمر رسیدیں مردم ءَ چی۔ اور خاص کر یعنی جو زمستان ہے نا، ایشی توکا حکیم ای بھی گپا جنن کہ بعض مردم زمستان تنگ نہ بی آپ نہ وائی، غلط ہیں۔ تنگ نہ بے بھی آپ بور، چیا کہ جسم لوٹی آپ۔ نو ترا تن نہ لگتا، بل تو آپ نہ ورے، آ کمی، وتی کمی پٹی جسم۔ ایشی مثال ہمیشی، یک مردمے روچے سے برا ورگ ہوا، بلے اچانک آئی سرا انچی گم یت، سے سے روچا گژنگ نہیں، گڑا ایشی مطلب اے نہیں کہ آ بزاں فائدہ توکا ہیں۔ نہ، بلی توری تی دل ورگ نے بور، چیا کہ جسمارا وتی ورگ لوٹی، ترا ہما گمے وجہ چی تی دل ورگ نیاگا ہے۔ تو گژن محسوس نہ کنگا ہے، بلے ایشی مطلب قطعاً اے نہیں کہ تو ورگ مہ ورے۔ ورگ نہ ورے گڑا ہمے دچی مردم کمزوریاں رو پرشی مردم۔ یا برے اللہ مکا مردم پرشت، پدا پاداگ باز مشکل ہے۔ بلے اللہ مکا غمی پریشانی، بلے ورگا وتی مردم بایدیں ضرور ہمینچو کم از کم بوا کہ معدہ ضرورت پورا بہ بی۔ خوشی ٹیما مطلب دو نان وارتا، بلے تو یک کپی و بوار۔ زمستان ءَ بالکل آپ بورت۔ بلی تری تنگ نہ، بلے آپ سرد مہ باں، بلے آپ بور۔ انسان ءَ را اللہ پاک ءَ معدہ مان کتا، اے آپاں داری۔ دل نہ کشی، پمیشا ما آپ نہ وریں، چونیں گپے؟ تو بالکل غلطیں گپے۔ تو بہرحال کہ زیرگ، سیاہیں زیرگ گوں بینگ ءَ، اشی ورگ سک فائدہ مند ایں۔ اور سیرک، یعنی تومی گوشاں سیرک، لہسنی گوشاں، سیرک گوں بینگ ءَ اور اگر کنے مردم نوک، اللہ مکا کر فالج کہ تب وا سک فائدہ ایں، بلے روزانہ تعداد بڑھائیناں کا۔ شروع مطلب اشی کہ یکی وا دو مرچ دو بور، پدا سے بور، ہمیں کال کو گوشگاں۔ تو یعنی ہچ نقصان نہیں سیرکے ورگ۔ پہ مطلب انسان واسطہ فائدہ دا مردم ءَ را۔ اے گرمائش انچی دا مردم ہما جو بندیں خون ءَ چیزاں انشاءاللہ چالو با۔ اے انچیں علاج ہیں، بالکل سستا ہیں، بلے فائدہ شی سک باز ہیں۔ سک سک نفع بخش ہیں۔ یک مردمی جان لرزی ہر وقتا رعشہ گوشنتی بیماری ءَ را، اشی واسطہ مولی ورگ سک شر ہیں۔ مولی ورگ، تروپی گوشاں، باز موری گوشی، باز مولی گوشی، مختلف نام ہیں۔ موری ورے شر، مولی ورے شر، تروپ ورے شر، پر اشی واسطہ سک شر۔ پہ لرزگ و چنڈگا دار و چینی تیلے ورگ و چرپ کنگ سک شر ہیں۔ دار چینی تیل کیتے، اشی ورگ و مالش کنگ، اے دوئیں پہ لرزگ و چنڈگ واسطہ سک شر ہیں۔ جنگلی کرگوش کے سرے مجگانی پچگ و ورگ پہ لرزگ بیماری سک باز مفید انت۔ یک دوائی استی نام تی استا قدوس۔ اے مطلب رسی، عربی بھی چی نام تقریباً ہمیشی، بلے رسی تی مطلب اردو بھی استا قدوس گوشاں۔ تو استا قدوس گراستگیں آپ ورگ، اے سکیں فائدہ مند اے۔ اے سک مردم جسم درد و مصیبتاں، مطلب اے وڑی چیزاں، جوڑ موڑانی درداں، اے سک فائدہ مند ایں۔ و اشی چوپگ بہ بی، گوں بینگا اور کنگ بہ بی، ورگ بہ بی، اے ہم سک فائدہ مند ایں۔ دوا نام استا قدوس، اے رسی پساری کرا برو تر دنتے۔ بہرحال کہ فائدہ مندیں چیزے۔ او بند گوبی ورگ استعمال کنگ پہ بدن لرزگ و بیماری سکیں شریں علاجے۔ بند گوبی یکی استیں، مطلب شیں کہ گوبی دو قسم، یک بند گوبی سلاد واسطہ استعمال کنا، یک پچیں گوبی، بند گوبی گپ بوگا ایں۔ اے سک شرپ، مطلب شیں کہ بدن لرزوکیں مردم سلاد بکن وقت بوا فائدہ بی۔ سیاہ اسپنتان تیل وتی گردن و سرینا چرپ کنگ، اے سک فائدہ مند ایں۔ سیاہیں اسپنتان تیل۔ یک دوا استیں ہردل گوشاں، ہردل گوں شلگما ورگ ہم فائدہ مند ایں۔ پساری دکان بگو، بگو من ہردل بدے، اتر داں۔ یا ہردل گوں شلگما ورگ سک فائدہ مند ایں۔ او مطلب سر چنڈگ واسطہ بھی ہمیں استا قدوس، اشی گرادگ ورگ سک فائدہ مند ایں۔ جسم گواتیں، پاد گواتاں، اے گواتانی ایر آرگ واسطہ ہنگ آپانی توکا مکس کنگ بہ بی، ورگ بہ بی، اور کموکی بوچنگ و شنکگ بہ بی، اے بدن گواتاں ایر کاریت۔ مردم جو جسم گوات بی، اشی واسطہ سک فائدہ مند ایں۔ پاد گوات گرن کدی کدی۔ تو بہرحال کہ مروچی اے قسط تمام بو انشاءاللہ۔ باندا پدا لکوہ بیماری بار انشاءاللہ گپ بی۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا چہ بیماری چی نجات عطا بکنت۔ اللہ مارا شمارا صحت عطا بکنت۔ سلامت باتت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔